ئەسسالامۇئەلەيكۇم، قانداق، ياخشىمۇ؟ مەن بۈگۈن ئۆزۈمنىڭ ئۇسۇلى بويىچە ئاددىي بىر ئۆينىڭ ئۆي پولۇسى دەي، ئۆزىمىزگە خاس، مېھمانغا ئەمەس، پولۇ قىلماقچى. مېھمانغا ئەمەس، ھە، ئۆزىمىزگىلا. ئالدى بىلەن قازىنىمنى، ئوچاقنى ياقتىم. قازىنىم قىزىسا ماي قۇياي. مانا قازىنىمىز قىزىدى. ئەمدى مەن ماي تۆكىمەن. بىر چۆمۈچ ئەتراپىدا. يەنى كەپچە دەيمۇ، بىر كەپچە دەيدىغۇ تۈركچە. ئەگەر تۈركلەر، مەن بەزى تۈركچىمۇ دەپ قويدۇم، چۈنكى مېنىڭ تەكىپچىلىرىمنىڭ ئارىسىدا تۈركلەرمۇ بار، مانا. شۇنىڭ ئۈچۈن. بىر چۆمۈچ ئەتراپىدا، يەنە بىر كەپچە ئەتراپىدا بولدى. بۇ قىزىسۇن. قازىنىمىز قىزىدى. مەن بىر تۆت تال شېكەر تاشلىۋېتىمەن. بۇ ئېرىسۇن. ئاناندىن كېيىن مەن گۆشنىمۇ مانا مۇشۇ ھالەتتە توغراپ قىلىمەن. ئۆيگە بىز، مەن بايا مېھمانغا ئەمەس دېدىمغۇ، ئۆزىمىزگە. ئەگەر مېھمانغا بولۇپ قالسا، توغرىماي پۈتۈن-پۈتۈن ھالەتتە قىلىمەن. بۇنى مەن ئۆزۈم ئۈچۈن قىلدىم، ئائىلەم ئۈچۈن. يەنى گۆش پۈتۈن چىقىشنى يولدىشىممۇ ياخشى كۆرمەيدۇ. يولدىشىم بەلكىم 20 نەچچە يىل ياڭقى تۈركىيەدە ياشاپ چوڭ بولغانلىقى ئۈچۈن، شۇڭا توغراپ قىلىشنى ياخشى كۆرىدۇ. شۇڭا مەن توغراپ قىلىمەن ئۆيدە. پۈتۈن قىلسام، توغراپ ئەتسىڭىز دېگەن بولغانلىقى ئۈچۈن شۇنداق بولدى. شۇڭا مەن بۇ لەغمەنگە توغرىغاندەك سەل ئۇندىن چوڭراق توغرىۋېتىمەن، ئارىسىدا بىراقلا ئەپ يەيدىغانغا. ئەمدى مەن گۆشۈمنى سالىمەن بۇنىڭغا. گۆشۈمنى بىراز مۇشۇ تۈردە ئارىلاشتۇرۇپ قورۇيمەن. مانا قورۇدۇم. ئەمدى مەن قازىنىمنىڭ قۇۋىقىنى ئېچىپ، سەل سۈيى تۈگىگىچە پىشۇرىمەن. تامام، مەنچە بۇ قەدەر يېتەرلىك. ئەمدى مەن پىياز، يەنى بىر ئادەت سوغان، بىر تال پىياز. مېنىڭ ئەرەب تاكىپچىلىرىممۇ بار. بەزىدە ئۇلار ماڭا ۋاتساپتا سورايدۇ. ئۇلارغا مەن ئايرىم دەپ بېرىمەن. ئاللا خالىسا، ئاستا-ئاستا ئەرەبچىسىنىمۇ ئاستىنىغا ئاچىقلىما قىسمىغا يېزىپ قويىمەن، ئاللا خالىسا، يېقىندا. مۇشۇ ھالەتتە بولدى. ئەمدى مەن سەۋزە، ھاۋۇچ، مەن تۆت تال ياكى بەش تال ئەتراپىدا نورمالدىن قوللاندىم. تۆت تال ھاۋۇچ، تۆت ئادەت ھاۋۇچ. ئانىڭدىن كېيىن بىر تال دوماتىس، بىر ئادەت دوماتىس، بىر تال پەمىدۇر يەنى. بۇنى ئاستىنىغىراق كۆمەپ قويىمەن. مۇشۇ ھالەتتە. بۇنىڭ ئاغزىنى، تۇۋاقنىڭ ئاغزىنى ئېتىپ قويۇپ، بىرەر ئىككى مىنۇت قورۇيمەن. مانا سەۋزىمىز يۇمشىدى. ئەمدى ئارىلاشتۇرىمەن. سەل يۇمشىۋالغاندىن كېيىن ئارىلاشتۇرىمەن. مۇشۇ ھالەتتە قورۇلدى. ئەمدى مەن بۇنىڭغا يەنە بىر قوشۇق شېكەر، ھەتتا بىر يېرىم قوشۇق سالسام بولىدۇ. بايام مەن شېكەر سالغانلىقىم ئۈچۈن مەن بىر يېرىم قوشۇق سالدىم. ئەمدى زىرە. يەنى مانا كىميون. مۇۋاپىق مىقداردا ئازراق تۇز سېلىۋېتىپ، ھېلى بۇ زاتەن تۇزىنى تەڭشەيمەن. بىر ئارىلاشتۇرىمەن بۇنى. مانا مۇشۇ ھالەتتە ئارىلاشتۇرۇپ، ئەمدى مەن بۇنىڭغا سۇ قۇيىمەن. مەن بۇ ئىستاكاندا 2,5 ئىستاكان، 2,5 سۇ باردا پىرىنچ قوللاندىم. يەنى 2,5 ئىستاكان گۈرۈچ ئىشلەتتىم، يۇدۇم. شۇڭا مەن 2,5 ئىستاكان سۇ ئىشلىتىمەن. يەنى 2,5 سۇ باردا سۇ. مانا، مۇشۇنداق 2,5 ئىستاكان، 2,5 سۇ ئىستاكىنى، يەنى 2,5 سۇ باردا. مانا 2,5 سۇ باردا سۇ قۇيدۇم. 2,5 ئىستاكان، گۈرۈچۈممۇ 2,5 ئىستاكان. مانا يۇيۇپ قىلىۋالغان. قازىنىم بىر قاينىسۇن. مانا بىزنىڭ قازىنىمىز قاينىدى. ئەمدى بىز بۇنىڭ تۇزىنى ئايارلايلى. تۇزىنى تەڭشەيلى. تۇزى سەل ئازدەك، شۇڭا مەن يەنە ئازراق تۇز سېلىۋېتىمەن. تۇزىنى ئايارلاپ تەڭشەپ ئېتىپ باقساق بولىدۇ. تۇز ئايارلاندى، ئەمدى مەن سەۋزەمنى سېلىپ، يا، گۈرۈچۈمنى، بىرىنچى گۈرۈچۈمنى بىر سالاي. بۇنى بىر ئارىلاشتۇرۇپ. مانا گۈرۈچۈمنى سەپ بولدۇم. ئەمدى بىر 2-3 مىنۇت، ھەتتا 4-5 مىنۇتمۇ قاينىتاي. سۈيى سەل ئاز قالسۇن. مانا مېنىڭكى، مانا مۇشۇنچىلىك بولدى. ئەمدى مەن بۇنى ئارىلاشتۇرغاندىن كېيىن ئاستىنى ئۈستىگە ھالەتتە ئەڭ قىسقا ئاتەشتە، يەنى ئەڭ تۆۋەن ئوتتا 30 مىنۇت، 30 دەقىقە پىشۇرىمەن. مانا بىزدە يېرىم سائەت بولدى. ئەمدى مەن ئوتنى ئۆچۈرۈپ، بىر 2-3 مىنۇت ئەتراپىدا قويۇپ قويىمەن. مانا ئەمدى مەن بۇنى بىر قېتىم ئارىلاشتۇرۇۋەتكەندىن كېيىن قازىنىمغا ئۇسىمەن. يا، قازىنىمغا دەپتىمەن، قاچامغا ئۇسىمەن. مانا مۇشۇ ھالەتتە مېنىڭ قىلىشىم بۇ. شۇنچىلىك پۇرىقى مەززىلىك چىقتى، چۈنكى بۇنىڭدا كىميون، يەنى زىرە، شېكەر بولغانلىقى ئۈچۈن ھەم بەك يېيىشلىك پارقىراق چىقىدۇ. ئىنشاللا سىناپ بېقىڭلار. يەنە سىلەرنىڭ باشقا سىناپ باققان نېمەڭلار بولسا، ئاستىغا يورۇم قىسمىغا ئۇنداق بولۇپ قالدى بۇنداق ياكى دەپ ئۆزۈڭلارنىڭ ئىنكاسىنى قالدۇرۇپ قويساڭلار بولىدۇ.